شاباش شاباش دوان شاباش ما برابر خرد بان داو شاباش دوان شاباش ايه بي ماما سان فخر ماما كيون كيون لڑيا کھوتے آنا ما تا بڑی آئی تیاری آئی تین جدا اچھا لڈے مانے نہیں کدن ہے وی کینو ہے باوی نو او ساجے لڈے مانے دا اعلان تے کرو جا ا باوی تاریخ شاہ بلال شاہ محمد حسین پہلوان شاباش شاباش ڈر کے بھڑ جا بھائی ابا ویکھی آج کے تیرے 18 ہیں ہفتہ اتوار اتوار کی منگل منگل بدھ نو ساجے ٹوری ٹورے ٹورا ملانگ پورے پیڑ تے کرا دے رہا ملانگ دا استاد جی پورے پیڑ تے کرو نا اللہ لعنت پئی اللہ لعنت پئی پورے پیڑ تے